ناظرین السلام علیکم، میں ایں ٹائم پارک دے اتے موجود ہاں، پارک دے لوگیں دے نال تے تہاکوں ماحول میں انجوائے کروینداں ݙکھینداں۔ تے اتھاں جیڑھا ماحول ہے، جیڑھا انجوائے وے، لوگ آئے ودن دور دراز کنے، انہیں نال وی ملیندے سے۔ مختیار خان کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ ہو؟ مرگا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ ہو؟ خیر ہے، الحمدللہ۔ چاچا کیا حال ہے؟ خیر ہے؟ کتھوں آیا ودی چا؟ صادق آباد۔ رحیم یار خان دی جیڑھی آخری تحصیل ہے، او صادق آباد دی ہے۔ اچھا اچھا، اتھاں میں آیا کھڑا۔ گھوٹکی نال۔ نہ نہ، گھوٹکی کائنی۔ نہ، او نہ ایویں پیا دے۔ تے باقی تہاکوں ماحول شیئر کریندے سے، سارا ایں جوان نال ملویندے سے۔ چاچا کیا حال ہے تیرا؟ ٹھیک ہی، خیر ہے، فٹ ہی؟ چس ہے جی، کیا حال چال ہے؟ مولا تیکوں وی سلامت رکھے۔ کیڑھا علاقہ ہے؟ اللہ اپݨا مزاواری مٹی برانی وݙی حیاتی۔ اے سارا ماحول تہاکوں میں ݙکھینداں۔ تے پارک دے اتے جیڑھا سسٹم بݨیا پئے، اے وی تہاکوں نال میں شیئر کرنا۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ کتھوں آئے ہو چاچا؟ اچھا اچھا، چوک قریشی توں۔ اچھا چاچا، میکوں عینک چھکدی پئی ہے۔ ہائے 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 چاچا، تیرے ناں کیا ہے چاچا؟ غلام فرید۔ غلام فرید۔ چاچا، تیری عمر چوکھی ہے؟ میری عمر 75 سال۔ 75 سال۔ پاکستان تیکوں یاد ہے یا چھوٹا؟ ہاں، چھوٹا۔ چھوٹا ہاویں۔ اماں ابے کنے سݨدا ہوسیں۔ ہاں۔ کیا پاکستان پہلے ٹھیک ہا، ہݨ ٹھیک ہے؟ پہلے ٹھیک ہے۔ پہلے ٹھیک ہا۔ ٹھیک ہے۔ اچھا، بھٹو دی حکومت ݙٹھی ہوسیا؟ ٹھیک ہے۔ کیویں ہئی؟ وہ ٹھیک ہے۔ ایا۔ بھلا دعا کر، ہݨ میری حکومت آوے، میں کوشش اللہ، آمین، آمین۔ تیری دعا، آمین۔ ہائے؟ ہاں۔ ہاں، اے جوان میݙے نال ہے۔ اے جیڑھا جوان ہے نا، کلڑ دے پیو، میݙے کنے زیادہ پھوتی ہے۔ اچھا۔ اچھا چاچا۔ جی۔ کوئی پراݨے زمانے دی کوئی ڳالھ، کوئی ݙوہڑا، کوئی قصہ، کوئی کہاݨی؟ اسے وقت ہݨ بھل ڳئے، پٹھے تھی ڳئے۔ مک ستے، مک ستے ہیں۔ دماغ ختم تھی ڳئے۔ روح تھیندا ہے ہݨ۔ جی۔ ہائے، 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 ہائے۔ چاچا، ہݨ تاں آندے ہن رات دا۔ ہاں۔ ہیں؟ 75 سال دائیں توں، تیرا روح تھیندے، 20 سال والے، 25 سال والے ودن، او وات پٹی ودن۔ ایویں ہے کائنا؟ خوراک دے وچ فرق ہے یا کوئی ٻیا ایہو جی؟ ہاں، خوراک وچ فرق ہے۔ اے دل نی شاید مجھے دل رجا نہیں۔ ہاں۔ کݙاں دا آیا ودی چیا؟ جی ہاں۔ کݙاں دا آیا ودی؟ میں کل آیا۔ کل آیا۔ ہر سال آندا ہوندی کہ؟ ہاں، جی، ہاں، جی۔ مقصد ہے اڄاں تک تیرا جیڑھا دل ہے او جوان ہے۔ جوان ہے۔ ہائے ہائے۔ ڈڈا سخت۔ ودی ہے یار۔ ڈڈا سخت ہے۔ نلی واہندی منا ٹھاٹھا ݙٹھی کھڑی۔ جی ہاں۔ چاچا تیریاں محبتاں ہن، اللہ پاک تیکوں سلامت رکھے۔ اچھا، میکوں اے ݙسا، تیری ٻڈھڑی جیندی ہے؟ او سئیں مر ڳئی، اللہ کرے۔ ہاں، تاں ہوں توں سروں ٹھلویندا نہیں ویکھدا۔ او جیندی ہوندی الوا نہ لڳا۔ اچھا، ہݨ دل آہدے شادی کراں، روح آہدے؟ آہدا ہے کہیں کہیں۔ کہیں کہیں۔ رات دا زیادہ آہدا ہوسی۔ نوجوان ہووے یا تائیں وانگر ہووے؟ ہاں، نہ سئیں۔ نوجوان ہووے۔ اماں۔ چاچا، توں سارے کنوں زور ہی، سارے ہتھ کھڑے ہوئے۔ تے باقی محبتاں تھی ڳیاں، اے ہی۔ گلاب دے۔ ہائے ہائے۔ چنبیلی۔ ہائے۔ کچی کلی۔ واہ۔ وݙی حیاتی۔ ہاں؟ چاچا، سݨا ہے کتھائیں قطعہ۔ مکئی ویندی، اڄ سݨیندی، اڄ سݨیندی۔ سݨا، سݨا۔ آہدے گھل ونڄوں تیرے ناں توں۔ ہاں۔ ٹھر ونڄوں تیرے ناں توں۔ ہائے ہائے۔ ایہو جی ڈھول وڄائی جنازہ ساݙے۔ او ماں، وݙی حیاتی۔ او عشرت لغاری ہے، کیا جذبے جوان ہن، جنون اچ ودے ہیں، محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ واہ واہ۔ اے ݙاڈھا اوہو ہی نے، جذبے اڄݨ تک جوان ہن۔ اچھا ݙاڈھا، اتھاؤ کوئی لڑکی ݙیکھ کنے آ ونڄے، آکھے میں ݙاڈھے نال شادی کرݨی ہے، اپݨا نمبر ہی وی ݙس چھوڑ۔ نمبر۔ چاچا تری بابا سادہ بندہ۔ چاچا جی شادی تیری تھی پئی، تریجھی رات توں ہوسیں مونڈھے تے۔ چاچا، ہݨ اے تیری ویڈیو سٹیندے پئی نیٹ دے اتے۔ کتھاں؟ اے دنیا ݙیکھسی۔ کتھاں ہی؟ کتھاں ہی؟ ایویں کریندے پیوں۔ ابا بلوچ دے ہک ݙوہڑا ٻیا کھانے نا۔ اچھا، ہک ݙوہڑا ٻیا سݨا۔ او تے میکوں پھل لکھ ݙے میݙا یار فریدا، شالا شام توں پہلوں ول آویں۔ ہائے۔ اکھیاں نوٹ کے ٻاندھیاں، اکھ کھلݨ توں پہلوں ول آویں۔ ݙر لڳدے بھاݨے بھک تے ہن، بھک ڈھہݨ توں پہلوں ول آویں۔ اڄ طارق سینگیاں ݙیکھ نہ گھنن، ہنج ڈھہݨ توں پہلوں ول آویں۔ اچھا، مقصد طارق کوں سݨدا ہاں۔ ول آہدے کئی حیلے سوہݨا منیج پوے۔ ہاں۔ رٹا ودا۔ اچھا۔ کئی حیلے سوہݨا منیج پوے۔ ایہ آئے وی خیال ودے پلدے ہیں۔ ہاں۔ کݙی ایں در تے، کݙی اوں در تے، ہر در کھڑکا ودے پلدے ہیں۔ کہیں کھریت چا سٹیے کچکول دے وچ، کہیں جھݨک الائے ودے پلدے ہیں۔ دلنور پنݨ ساݙا پیشہ نہیں۔ ہائے ہائے۔ تیݙے عشق کھلائے ودے پلدے پلدے آئے۔ ݙاڈھا تیݙی حیاتی ہووے ݙاڈھا۔ ݙاڈھا کمال، کمال محبتاں۔ ہک ٻیا سݨا۔ اٹھی کنے سی، اٹھی کنے سݨوا۔ ہاں، اٹھی کنے سݨا۔ ٻیٹھا رہ۔ ٻیٹھا رہ۔ ݙاڈھے کوں اٹھی۔ چس اٹھی آندی ہے، توں سمجھ۔ اٹھی کنے، اٹھی کنے سݨوا۔ ہاں۔ اٹھی کنے، اٹھی کھڑ، اٹھی کھڑ، اٹھی کھڑ۔ اٹھدا پیا۔ نہ، اور ٻہہ ڳئے۔ اوتھے نمھی روک سڳی، سئیں ٹر پیا ہے۔ ہاں۔ اتوں مینہ لائے پئے، شالا خیر۔ واہ۔ چن کل دا وعدہ کر ڳیا۔ ہاں۔ ٻہوں ݙینہہ لائے پئے، شالا خیر ہووے۔ واہ۔ سئیں جا دے ویلے لب تے نہ آندے، ہتھوں تھاں ڈھائے پئے، شالا خیر ہووے۔ اڄ طارق ہک اکھ ٻک ٻک کھوائے پئے۔ بس ذرا تے ڳالھ ہی مکا سٹی ہے۔ بادشاہ اٹھی کنے ہتھ ہلیسی تے پتہ لڳسی نا، اے تے ٻیٹھے دا پتہ نہیں لڳدا۔ بھاویں پچھلا آہدا کھڑا ہووے۔ نہ، پہلے اٹھے دے کیوں کیتی پچھاں۔ اللہ یار۔ اٹھی تے کھڑ، دات اچ اٹھی کھڑ۔ اٹھے چاساں۔ بس، اٹھی۔ چاساں جی۔ اٹھی کھڑ۔ کی کریندے ہو، ݙاڈھے دا ہتھ ہی ݙیکھ۔ یار، اے توں سارے ٻیٹھو، پتہ کون پیا آہدے۔ بس ٹھیک ہے۔ ݙاڈھا آہدا پیا۔ اچھا، ݙاڈھا بس کرنا پیا، بس۔ پورے پاکستان ہی بھیج ݙے۔